طا یا زبر طی، را دو زبر رن، طیرن. حمزہ زبر آ، با الف زبر با، ابا. با یا زیر بی، ابا بی. لام زبر لا، ابابیلا. طیرن، ابابیلا. نون الف زبر نا، را دو پیش رن، نارن. حا الف زبر حا، میم زیر می، حامی. یا زبر یا، حامیہ. تا دو پیشتن، حامیتن. نارن حامیتن. لام زیر لی، میم نون زبر من، لیمن. خا زبر خا، شین زیر شی، خشی. یا زبر یا، خشیہ. لیمن خشیہ. میم نون زیر من، غین یا زبر غی، را زیر ری، غیری. ہا کھڑا زیر ہی، غیری. من غیری. یا واو زبر یو، میم زبر ما، یوم. حمزہ زیر ای، یومئی. ذال دو زیر زن، یومئذ. عین زبر ع، لام یا زبر لئی، علی. ہا الف زبر ہا، علیہا. یومئذ علیہا. میم نون زیر من، ہا پیش ہو، منہ. خا زیر خی، طا الف زبر طا، خطا. با دو زبر بن، خطابا. منہ خطابا. میم نون زیر من، عین یا زبر عی، نون دو زیر نن، عین. من عین. حمزہ کھڑا زبر آ، نون زیر نی، آنی. یا زبر یا، آنیہ. تا دو زیر تن، آنیت. من عین آنیت. کاف پیش کو، فا پیش ہو، کفو. واو دو زبر ون، کفون. حمزہ زبر آ، حا زبر حا، آحا. دال دو پیش دن، آحاد. کفون آحاد. فا زبر فا، میم نون زبر من، فمن. عین پیش عو، فا زیر فی، یا زبر یا، عوفیہ. فمن عوفیہ. میم نون زیر من، حمزہ زبر آ، خا یا زیر خی، اخی. ہا زیر ہی، اخیہ. من اخیہ. میم نون زبر من، حمزہ زبر آ، ذال زیر زی، ازی. نون زبر نا، ازینا. من ازینا. کاف زیر کی، تا الف زبر تا، کتا. بادو پیش بن، کتاب. من ازینا کتاب. حا زبر حا، کاف یا زیر کی، حکی. میم دو پیش من، حکیم. من ازینا کتاب حکیم. عین زبر ع، ذال الف زبر ذا، عذا. بادو پیش بن، عذاب. غین زبر غا، لام یا زیر لی، غلی. زودو پہ زن، غلیظ. عذاب غلیظ. حا الف زبر حا، سین زیر سی، حاسی. دال دو زیر دن، حاسد. حمزہ زیر ای، ذال الف زبر ذا، اذا. حاسد اذا. حا زبر حا، سین زبر سا، حسا. دال زبر دا، حسد. حاسد اذا حسد. جزم یعنی سکون. حمزہ با زبر اب، حمزہ با زیر اب، حمزہ با پیش اب. جیم با زبر جب، جیم با زیر جب، جیم با پیش جب. با جیم زبر بج، با جیم زیر بج، با جیم پیش بج. شین دال زبر صد، شین دال زیر شد، شین دال پیش شد. قاف تا زبر قط، قاف تا زیر قط، قاف تا پیش قط.
جیم قاف زبر جق، جیم قاف زیر جق، جیم قاف پیش جق، آشین زبر بش، کاف تا زیر کت، جیم عین زیر جع، جیم لام پیش جل، غین لام پیش غل، واو حا زبر وح، میم حمزہ زبر ما، حمزہ ہا زیر اہ، نون صاد زبر نص، را حمزہ زبر را۔ اسی طرح تمام حرفوں کو باری باری سب حرفوں سے ملانے کی زبانی طور پر مشق کرائی جائے۔ یا جیم زبر یج، عین لام زبر عل، یجعل، لام زبر لا، قاف دال زبر قد، لقد، خا زبر خا، لام قاف زبر لق، خلق، نون الف زبر نا، خلقنا، حمزہ طا زبر اط، عین زبر ع، اطع، میم زبر ما، اطعم، نون الف زبر نا، اطعمنا، نون قاف زبر نق، عین دو زبر عن، نقعن، با پیش بو، را واو پیش رو، برو، جیم ساکن بروج، میم پیش مو، حا یا زیر حی، محی، طا ساکن محیط، حمزہ ہا زیر اہ، دال زیر دی، اہ دی، نون الف زبر نا، اہ دینا، واو زبر وا، تا قاف زبر تق، و تق، واو کھڑا زبر وا، و تق وا، ہا الف زبر ہا، و تق وا ہا، حمزہ زبر ا، لام میم زبر لم، علم، نون سین زبر نش، را حا زبر رح، نش رح، علم نش رح، لام زبر لا، کاف زبر کا، لا کا، صاد دال زبر صاد، را زبر را، صاد را، کاف زبر کا، صاد را کا، لا کا، صاد را کا، ہا لام زبر حل، حمزہ زبر ا، تا کڑا زبر تا، اتا، کاف زبر کا، اتا کا، حل اتا کا، ہا زبر فا، لام زبر لا، فالا، حامیم پیش ہم، فالا ہم، حمزہ جیم زبر اج، را دو پیش رن، اجرن، غین یہ زبر غی، را پیش رو، غیرو، اجرن غیرو، میم میم زبر مم، نون واو پیش نو، ممنو، نون دو زیر نن، ممنون، حمزہ قاف زیر اق، را حمزہ زبر را، اقرا، حمزہ زبر تا، تا واو پیش تو، تا تو، نون زبر نا، تا تونا، یا حمزہ زبر یا، تا یا زیر تی، یا تی، کاف زبر کا، یا تی کا، یا حمزہ زبر یا، میم پیش مو، یا مو، را واو پیش رو، یا مرو، نون زبر نا، یا مرونا،